چو ہم نہ ایں۔ گڑا آخر وقت ءَ مردم چونکہ مسافرے، بیمارے یا انتہائی مصروف و گٹیں مردمے، ہنچیں جاہے گٹ بوت کہ ہچ راہی نیست۔ ابن مسعود رضی اللہ عنہ ءِ روایت ایں۔ قال سألت النبي صلى الله عليه وسلم، من یک جستے اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءِ خدمت ءَ عرض کو۔ و منی عرض اش ات کہ أي العمل أحب إلى الله؟ اے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، مئے مہربانیں رب ءِ دربار ءَ کجام عمل شرتر و اللہ ءَ دوستر ایں؟ اللہ ءَ را دوستر ایں کجام عمل مئے؟ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ جواب دات کہ الصلاة على وقتها۔ اللہ و رحم کن، واللہ۔ برے برے فکر کنے، اے بدبختیں امت ءَ را نماز ہم نصیب نہ بی۔ ہمے عمل کہ نشان انت مسلمانی ءِ، ہمے عمل کہ دنیا ءِ برکت و آخرت ءِ سعادت ءِ ضامن ایں، قبر ءِ ہمراہ ایں، ہمے ہم نے۔ واجہ مسلمان ایں۔ الصلاة على وقتها ہما عمل ایں کہ اللہ رب العزت ءَ را چہ تمامیں عملاں دوستر ایں۔ فرض کن ظہر داخل بی ساعت 12:35 دقیقہ۔ وقت داخل بو۔ ماشاءاللہ، اللہ والایاں 12:20، 25 ءَ وترا تیار کو، ہنچو کہ وقت داخل بوت، یک اذانے بوت، بسم اللہ۔ بہترین عمل ہمش نماز انت۔ الصلاة على وقتها۔ قال ثم أي؟ عبداللہ بن مسعود رضی اللہ عنہ پدا عرض کو کہ یا رسول اللہ، دگہ اللہ ءِ دوستریں عملانی تہا چی؟ اول نماز، سبحان اللہ۔ و پدا بچار کہ چی؟ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت، ثم بر الوالدین۔ دومی نمبر ءَ گڑا چیزے کہ اللہ ءَ چہ ہر عملی ءَ تئی ءَ منی ءَ دوستر بی، آ گوں والدیناں نیکی ایں۔ چہ پیم؟ آیانی خدمت، ضرورتانی پورا کنگ، آیانی جائزیں گپانی زورگ، آیانا دل رنج نہ کنگ، تکلیف نہ دیگ، آیانی تب و خیال ءِ دارگ۔